علي سردار اياز رحيم شامير. هاڻي هي دوستن کي هي منظر هاڻي نظر ايندا نه، هاڻي ڏس ڪڪر به اچن ٿا، ڏسو هاڻي جا اچو يا هاڻي فوٽو ڏس ڪڪر اچن اچي. يار هي ويو سٺو آهي. ها هي ويو سٺو آهي، پر سرڪار هتي گاڏي نٿو بيهاري سگهي. ڪيڏا منظر ڪشي آهي يار. هتان گاڏي جڙي وئي آهي. هيء پل تي چڙهياسين ته معنيٰ ڪونه چڙهي سگهياسين. ته هاڻي سمجهه ۾ اچي وئي ته معنيٰ هي ته ڪونهي پاڻ ڏناسين تي آيا نه. هاڻي سمجهه ۾ اها پل ائين ڪونهي، معنيٰ هي ڪراسنگ ڪونهي، هو اتان ماڻهو جو هيٺ ويندي هلي گاڏي. ڪٿان هيٺ ويندي هلي؟ اتان جي رات جي تان چڙهياسين نه، اتان ائين ٿو لڳو ته گاڏي وئي ته معنيٰ يڪي ويندي هلي هيٺ ڪري پوندي. هي هوٽل تي پاڻ ماني کاڌي، هوٽل هو به ڇڏي آياسين. هو دير ئي ڪونه ڪئي سين. ميپ چالو ڪري ڏي، الائي گهڻا ڪلوميٽر کان پوء روڊ وري چينج ٿئي ٿو. ڪلوميٽر جو روڊ چينج ٿئي ٿو، آئون ميپ کولي وٺو. لائيو ڏيانس يا ٿورو.